سلام سلام كم كل جيجا دقيمة سلام قبل يدلي زخونة أبزيا حونا زبلا زلو بدون من اسمعية بدي حرقها كم إرتراويان زعبا زو قدايزيس انتاينا هنحسب زلنا انتاينا هنقبر زلنا ما تري إيتوها قد فيه مالتي سلام كمين لكم أبزل لكم سلام انت عنا نتمنىكم أو أخي باينا أمسنا حجودنا مالتي مكبينا بدايك أني كنتات ليبيا كم سريعو كبيدي زول وزحات تاونتين كنيستيون تجاويهم تجافيفهم أبي كم زعتو زي فلوتو وزحات لده حركة انت أم كجبروم انت أم كجبروان تعمينا تشغيلنا لذي وجود أتوكرون كل حدا زدلو قداي سلوتو خونه كلنا توقسات كنوصل حجي انتهي توقس وسينا لحنا أب عدد على مالتيو أب كتما روما أب كلمي برلما نيتعدي لك إسران شدشن ورح شدشته عاوز سلام وسلف خنقبرنا أب مستمع أولاد برلماون ركب خنقبرنا تماسا سالكم أون أب الجمال سلزي كلاتكم تتساتفوا تدقفونا ندقاقف دمسخون كون حقرات إيروبان كلنا تنازل حقراتن حجي دمسخ خونومن دهيم كفلتا منكست ليبيا تسقط قبران كلاتكم لكعوا سرحنا قديفنا إننا مقعدين خفيف لنا خفيف مستي حواتنا زحتنا زلو حتن مستناتهم نحيوت إننا يموتن قدهنجن زدارك سلزيكونه كلاتنا نتحقق نزا فيديو شير نبلا نفولت أسب ننجر أبزلنا يو وإننا عقمنا نقبر التي إسران شدشن دما أب بلجمن أب عدد أليان نرخبنا أب على ملء زولخمون توقسوا خطوستو يمحسنكم يغني لنا ذا فيديو جن زحونا انت عايز بزلو ام سمعنايو لكيو أبي ليبيا بزقات ام زلو سلامة وسلف نقبر يزب بزلو كلنا نفلط إيرتراويان زعبا زو قدايزي بزح جزي السلامة وسلف تغيرو أبستفل على هاجرات بز السلامة وسلف الدوزو بلا نقرالو بز السلامة وسلف زدحنا السبالو كلنا نفلطو يلن ولا حدا نقر يلن اتمجواي اتمقتال اتمطفاء كنعمة تاوصير له يغصل له سلامة وسلف غيركا دوك بلايك ألن نليبيا قصكم أيتم صيلكا دوك بلاي تقالن بحجوان كم إيرتراويان انتاينا خنحسب زلنا أنا هجي زحونا زكايدو زلو كندي نتي ناي ليبيا قداي زقادت كويني يسمعني جيب خمي أمز قداي زيو نريد أزلنا نزاز زربازي أساس سميعو وين خمس عين زربا سميعو كندا إيرتراو خاب إيرترا ديو خاب إيتيوبيا ديو خاب حدا ديو نليبيا يمص مخنيالتو سلامة وسلف جيروم ديام قلا جيرام ديام كاب ليبياس كسغورنا يخوليام زبل حساب نبز حسابات يحزوم دحري تملسنا قال نذكر قدمي 4 عامات 5 عامات قال إيرتراويان مركب جزيئنا أب ليبيا زلو إيرتراويان كنس قرومينا يا زبل متلال جميرة منيرم أنا نقزع سي كابتي مجمرتا نقوم عينت زتقاونكم حاسوتيو مركب جزيئها كنسا قرومينا زبحال زلو سي حاسوتيو يبل نيري كابو جميرة خاني بكا إزناي ليبياسي دوكو بالكخلال اللوغو دكعيو تم قديم زمصنا بليبيا سحرا زمصنا سي
رئينا إينا فليتنا إينا زخل واقع خفيلكا زخل حليفكا قالي إخا ديحنكا قالي إخا ميتكا أبساران بحرن طيفي إخا زو ما بسدد زلنا أخي تنابران رئينا زلنا تنابراسي نرئينا زلنا بفلاي زقالي ببزحتيو أبدن بتعاوما زلو انتا كوينو بفتحن لوطن يزارب علو انتا كوينو تمليسي خق على سيب لالو بسهران بحرن مسئينا فتحن لوطن نحتتنا تمليسنا خايتق علسنا كابزو كل شجر كنوص عين خئلنا ندابلك خلها كمي بيلكا نسدت تتبابع زحونا هجي نسدت يجي تتبابع زلو مخنياتو زخون يرتراو فلتيو بخمز زبلو زلو سي زدحاني يرتراو يلن بسلماو سلف زدحاني يرتراو يلن بحدا حدن زدحاني يرتراو يلن زن كمزي يوم سبات هجي كندي نتشجر أتبابعتي إليه زعمن أنا ولا بقول كزحونا كم نجارتي حلوه كسب دللتون كلهم زخولي زقمقم أنا أكم زعين الزنط في السبات مالتي حتى لا زفلت أنا أبسدات حواء أفريقيا زعمت كباب حمشت حواتها تأجيرو بخالق سبات كم زوصو ويبعلهم كم زوصو هاب إيرتران دا قبره يدلل نيرو دللاسي أوش صدرابيت يكايد نيرو تحفتو عبي سدت زلا زنابرا سدت كم زنريينا قلي تلقيحا قلي قلقيرا تخفل تحد حوا بابي أفريقيا زلخي نتوم اب إيرترا زلو حواتا كم زن كلنا نتيو كسباب تግራይ 4,000 3,000 5,000 زخفلو بعلم كم زوصو دامسله يدلللا نير نتحفتو مالتي ناي دلالو 2,000 قال خفيلو 5,000 حمزو خفلو يري 4 دلالو ني دلالو 2,000 خفيلو كاب حد حوا 3,000 خبابي يدلللا نير نتحفتو مالتي تمحواتو خاب إيرترا بعلم كم زوصو أمسيلي 4 وصهم زلون كا تحبيو سنغروم مالتي وصو بلوم مالتي دلال قبر اللهم بغلتاش حق لملت دلال قبر اللهم هاي خست حونا وصي له اب تግራይ تتحيز له يبلا مالتي كندي دا إلومو 5,000 إلومو بلا ويبعلو ينتم اب إيرترا زلو حواتو وصي بلوم دلالا يدالو ولم بخلتاش حق لتسامع دلالا يدالو ولم نتግራይ آتو تاي بلا شعو 5,000 حاتنا له بلا تنكلتا شح نيتزاس غورم كفل ابيلو تنسلس شحاب جبو 5 حواتا كم ابيلو ادخيموا نتا ابي اوروبا تنبر حفتهم مالتي حجي دللا اوش استرابيتون اتيهم زلو اوش استرابيسي دللا يكايد كم زلو جماعة زحونا زي كندي عمد سلاماو سلف تشجرو انتاي زمس انا يفتح حلو الكايو زي اخب لك اخل يكلني فلتي لو مخي بكل نجر وي بكل عقل صيبو زل السبسي عينت منقستاتين لو مخ سمعخا عينت منقستات ليبيا خيدن نليبيا تصاطق جيران نيرتراويان
ዘድሕና ሃገራት ዓይነት የሎሚ ዝዓለም ንሪኣ ዘለና ኩልና ሕጂ ከም ኤርትራውያን ኣብ ትፍታሕ ኢና ንሓስብ ዘለና እዚ ሰላማውን ሰልፍ ንግበር ወላ ሓንቲ ዘምፅኦ ፍታሕ የብሉን ኩሉ ተፈቲኑ ብሰላማዊ ሰልፊ ጌርካ ኣብ ሊብያ ዝደሓነ ኤርትራዊ የለን ሕጂ እንታይ ኢና ክንገብር ዘለና ከም ኤርትራውያን ስደት ደው ከነብሎ ክንክእል ኣለና ስደት ደው ከነብሎ ክንክእል ኣለና ስደት ደው ንሕዘ ይብልና ግን ክንፀንት ኢና ብሰላማዊ ሰልፊ ዝድሕን ሰብ የለን ብሰላማዊ ሰልፊ ዝረጋገፅ ፍትሕን ለውጥን የለን ወላ ሓንቲ ነገር የለን ሰብ መሲልዎ እኮ ክንደይ ግዜ ሰላማዊ ሰልፊ ገይሩ ኣሎ ንፈልጥ ኢና ኩልና ሰላማዊ ሰልፊ ዝደሓነ ሰብ ኣሎ ሕጂ ከም በዓዚ ሓውና እዚኦም እዮም ኣቋርፆ እዚ ጉዳይ ዝበሃል ዘለዎ ሰላማዊ ሰልፊ ንግበር እናበልካ ምድንጋር እዩ ምክንያቱ እቲ ብሱዳን ብኢትዮጵያ ብኤርትራ ዘሎ ሰብ ሰላማዊ ሰልፊ ገይሮም ሓደ ገይሮም ካብ ሊብያ ደሓን ምስግጋር ደሓን መንገዲ ኣሎ ተባሂሉ ሰብ ኩሉ ግዜ ንሊብያ ክውሕዝ ዘተባብዕ ኮይኑ ተሰሚዕኒ ንዓይ ምክንያቱ እዚ ሓውና ዝብሎ ዘሎ ብዙሕ ዓመታት ተፈቲኑ መመሊስ ሰብ መፃ ኣሎ ሽግር ግን ደው ክብል ኣይከኣለን ትምጭዋይ ደው ክብል ኣይከኣለን ሰላማዊ ሰልፊ ጌርካ ዘስማዕኻየን ሃገራት ዘድሓና ሃገራት የለዋን ሕጂ እንታይ ኢና ክንገብር ዘለና እዘን ከምዚኦም ዓይነት ሰባት ደው ኣብልዎ ብሰላማዊ ሰልፊ ዝደሓነ ህይወት ኤርትራውያን የለን ሰላማዊ ሰልፊ ምግባር ደው ኣቢልካ ታትከውን ዘለዋ ዝኾነ ኤርትራዊ ናብ ስደት ገጽካ ኣይትምጻእ ነቲ መንግስቲ ትድግፎ ኣብታ ኤርትራ ኹንካ ስኢልካ ደግፎ ነቲ መንግስቲ ትቃወም ኣብታ ኤርትራ ኹንካ ምቋም ብዝከኣል ብኸምዚ ዓይነት ክንሰርሕ እንተዘይክኢልና ብኸምዚ ዓይነት ጎስጓስ ጌርና ኤርትራውያን ከም ኤርትራውያን ነቲ ናይ ስደት ወረ ስደት ጉዕዞ ሊብያን ሳሃራን ባሕርን ደው ይበል ኢልካ ጥራሕ ደው ከተብሎ እንተዘይክኢልካ ብሰላማዊ ሰልፊ ዝድሕን ሰብ የለን ኩሉ ተራእዩ ዝሓውና እዚ ሕጂ ከምዚ ዓይነት ተመሳሳሊ ብዙሕ ግዜ ኣካይዱ ከም ዘሎ ኩልና ንስሕቶ ይመስለንን እንታይ ኣፍሪኻ ኢልካዮም እዚኣ ክብለካ ክእል ኣይብለካኒ ሰላማዊ ሰልፊ ጌርካ ድዩ ካልእ ኢልካ ድዩ ስኻሲ ኣብ ከምዚ ዓይነት ስራሕ ተዋፊርካ ዘድሓንካዮ እንታይ ኣሎ ኢልካዮሲ ያኽብለካ ይክእልኒ ሓንቲ ምናልባት ኣብ ሊብያ ዝቕመጡ ናይ ባኒ ናይ ምግቢ ሂብናዮም ክብለካ ይኽእል ኪኖዋ ግን ካብ መጭወይቲ ዶ ካብ ሞት በቲ ብባሕሪ ዶ ካብ ካልእ ገፍዕታት ዶ ኣድሒናዮም ክብለካ ኣይክእልኒ እዞም ከምዚኦም ሕጂ ካብ መኽሰቦም ክሳርኦም ዛይዱ ከም ዘለዎ ክንፈልጥ ክንክእል ኣለና ናተይ ርእይቶኹም እዩ ሰላማዊ ሰልፊ ጌርካ ተድሕነ ሰብ ዘይብልካ ክንስኻ ኩሉ ግዜ ዓመት ሰላማዊ ሰልፊ ንግበር እናበልካ መመሊሱ ሰብ
ናብ ስደት ንሊብያን ክመጽእ ዘተባብዕ ዘሎ ሓሳብ እዩ ዝነገር እዚ እጂ ዝኾነ ኤርትራዊ ናብታ ሊብያ ምምጻእ ክገድፋን ዝኾነ ኤርትራዊ ናብታ ሊብያ ምምጻእ ክገድፋን ክቋረፃን ንሕሪ ኮይኑ ብሊብያ ዝመጽእ ድምፂ ኣይንኾነና ድምፂ ኮይና እውን ነድሕኖ ሰብ የለን ኢልካ ንህዝቢ ምጉስጓስ እዚ ትቀንዲ ፍታሕ ዝኸውን እምበር ሰላማዊ ሰልፊ ንግበር ሓደ ንግበር ብኸምዚ ተድሕኖ ብኸምኡ ወላ ሓንቲ ፍታሕ ዘይተምጽእ ክንስኻ ብኸምኡ ዝኾነ ህይወት ከተድሕን ከምዘይ ትኽእልና ፈለጥካ ዓመት ሰላማዊ ሰልፊ ንግበር እንዳበልካ ከምዚ ሕጂ ትዛረብ ኩልና ንፈልጥና ብሰላማዊ ሰልፊ ዝድሓነ ሰብ የለን ኣብ ሊብያ ብዙሕ ጉዲ ዘጋጥም ዘሎ ኣይንርኣዩ ዓመፅ ኣብ ደቂ ኣንስትዮ መጭወይቲ ብዙሕ ነገራት ዓመፅ ኣይኮነን ኣብ ደቂ ኣንስትዮ ኣብ ደቂ ተባዕትዮ እውን ዓመፅ ጉዲ ዝፍጸም ዘሎ ብሊብያ ነዚ ሕጂ ካልእ ፍታሕ የብሉን ዝኾነ ኤርትራዊ ንሊብያ ገጹ ምምጻእ ጥራሕ ዶ ከብሎ ዘለዎ ሕጂ ትቀንዲ ነገር ታይና ክንገብር ዘለና ወላ ሰላማዊ ሰልፊ ክንወፅእ ንሕሪ ኮይናሲ ኤርትራውያን ናብ ሊብያ ገጹ ምምጻእ ደው ኣብልዎ ዝብል ሰላማዊ ሰልፊ ኢና ክንገብር ንኽእል እምበር ሩድኡና ዝበሃል ሰላማዊ ሰልፊ ኣይንገብርን ብኡ ነምጾ ለውጢ የለን ብኡ ነምጾ ፍታሕ የለን በዓዚ ሓውና እዚ ምትላል ደው ከብልዎ ኩሎም ተፈቲኒ ኩሉ ተፈቲኒ ሰላማዊ ሰልፊ ንገብር ኣለና ንሕግዘኩም ኣለና ንረዳእኩም ኣለና ኣጆኹም እንዳበልካ ሞራል ተሰሚዕዎ ሰብ መመሊሱ ንሊብያ መጽእ ኣሎ መመሊሱ ጠፋእ ኣሎ እንታይ ክኸውን ዘለዎ ንዝተፈላለዩ ሃገራት ሰላማዊ ሰልፊ ጌርና ሩድኡና ዘይኮና ክንብል ዘለና ሰላማዊ ሰልፊ ጌርና ንኤርትራዊ ከነስምዖ ክንክእል ኣለና ንሊብያ ገጽካ ኣይትምጽእ ናብኣ ገጹ ዝመጸ ድምፂ ኣይንኾነና በቀን ህዝቢ ኤርትራ ከምኡ ኢልና ጥራሕና ክንጉስጉሶ ዘለና ካብ ስድራ ቤትና ጀሚርካ ማለት እዩ ድለላ ኣብ ስድራ ቤት ተጀሚሩ ዘሎ ኣቐዲሜ ብዛዕባ ሓንቲ ሓፍትና ከም ዝበልኮ ኩልና በብዘለና እውን ብዙሕ ከምኡ ንፈልጥ ንኸውን ኢና ስለዚ ድለላ ኣብ ውሽጢ ስድራ ቤት እዩ ዝካየድ ዘሎ በዓዚ ሓውና ዓመት ከም ዝብሉ ብኸም ዝዕወትዎ ነገር ኣሎ እዞም ከም ዝብሉ ብኸምዚ ዓይነት ኣሰራርሓ ከም ረብሓ ዝወስድዎ ንሕሪ ኮይኖም ደው ክብል ይደልይዎ ዶ ብብዙሕ ነገራት ክንርድኦ ዘለና ብብዙሕ ነገር ተፈቲኒ እዩ ኩሉ ኤርትራዊ ዝፈልጦ እዩ ብሰላማዊ ሰልፊ ተፈቲኒ እዩ ብሓደ ተፈቲኒ እዩ ስለዚ ሰብኣዊ መሰላ ዝመስል ኣይኮነንሲ ኣብ ውሽጢ ስድራ ቤት ድለላ ተፈጢሩ ኣሎ ድለላ ተጀሚሩ ኣሎ ድለላ ይካይድ ኣሎ ስለዚ ብኸምዚ ዓይነት ብሕጂ ክንታለል የብልናን ሓንቲ ፍታሕ ውፅኢት ዘለዋ ንኤርትራውያን እንታይ እያ ናብ ስደት ገጽካ ዝኾነ ኤርትራዊ ኣይትምጻእ ደጋፋይ ዲኻ ኣብ ውሽጢ ኤርትራ ኮንካ ነቲ ስርዓት ደግፎ ተቃዋማይ ዲኻ ብዝከኣል ኣብ ውሽጢ ሃገር ተቃዋሞ ጌርካ ነቲ ስርዓት ክንጉሕፎ ክንክእል ኣለና ካብዚ ወፃእ ዝካየድ ግን ወላ ሓንቲ ዝኹሉ ደላይ ፍትሒ ኣብ ፈቆደ ስደት ተመሊሰ ቃለስ ዝብል ዘሎ
ብሳህራን ባሕርን ዝመጽእ ኣይኮነን እንታይ ስለ ዝኾነ ስደት መጺኻ ወላ ሓንቲ ትረኽቦ ነገር ከም ዘይብሉ ስለ ዝፈለጠ እዩ ፍታሕ ኣብ ሃገርካ ምንባር ምዃኑ ስለ ዝፈለጠ እዩ ዝኹሉ ደላይ ፍትሒ ብሳህራን ባሕርን መጺኡ ፍትሕን ለውጥን ተመሊሰ ተቓሊሰ ነዚ ጉጅለ ክጉሕፈ እየ ዝብል ዘሎ ስደት ፍታሕ ስለ ዘይኮነ እዩ ነገራት ከም ዝኸለስ ንስደት ተተባብዕ እንድሕር ኮንካ ብጣዕሚ ሓደገኛ እዩ እዚ ሓውና ዘካይደ ዘሎ ኣብዚ ሕጂ ግዜ እንታይ እዩ ንስደት ምትብባዕ እዩ ዝኾነ ሰብ ክሓቶ ኸእል ብከምዚ ዓይነት ሰላማዊ ሰልፊ ጌርካ ዘድሓንካዮ ኤርትራዊ ኣሎ ዶ እንተኢልካዮ ከምፀልካ ይክእልኒ ሰላማዊ ሰልፊ ጌርስ ኩሉ ኤርትራዊ ፈቲንዎኒ ፈቲንና ኢና ኩልና ተፈቲኑ ዶ ኣይኮነን ዘድሓና ኤርትራዊ ኣሎ ካብ ሞትን ካብ ጭቆናን ካብ መጭወይትን ሰላማዊ ሰልፊ ጌርና ካብ ናብ ልብያ ምምፃእ ደው ዘበልናዮ ነገር ኣሎ ሰላማዊ ሰልፊ ጌርና ካብ ኣብ ሳህራ ምጥፋእን ካብ ኣብ ባሕሪ ምጥፋእን ደው ዘበልናዮ ኣሎ የለን እጅግ ኣብቲ ኩሉ ግዜ ዝፈተናዮ ኣብቲ ኩሉ ግዜ ፈቲና ለውጢ ዘይረኸብናሉ ሕጂ እውን ኣብኡ ኮለላ ይንበል ዝሓውና ዝብሎ ተፈቲኑ እንዲ ዓመታት ተፈቲኑ ለውጢ ኣይትረኸቦን ሕጂ እንታይ ኢና ክንገብር ዘለና ሰላማዊ ሰልፊ ጌርና ንሰብኣዊ መሰላት ድዩ ንውድብ ሕቡራት ሃገራት ድዩ ንዝተፈላለየ ሃገራት ድዩ ርድኣና ዘይኮንና ክንብል ዘለና ብጎስጓስን ብሰላማዊ ሰልፍን ጌርና ህዝብና ኢና ክነስምዕ ዘለና ህዝብና ኢና ክንጉስጉስ ዘለና ናብ ሊብያ ናብ ስደት ገጽካ ኣይትምጻእ ትዕበት ንኣስ ትጣዕምካ ትሕሰምካ ኣብ ሃገርካ ኩን ካብ ሃገርካ ይትውጻእ ሓደ መዓልቲ ፍትሕን ለውጥን ክረጋገጽ እዩ ሓደ መዓልቲ ኣብ ኤርትራ ሕግን ሕጋውነትን ክረጋገጽ እዩ ሓደ መዓልቲ ኣብ ኤርትራዊ ብሰላም ምንባር ክረጋገጽ እዩ ኢልና ንህዝብና ክንጉስጉስ ደኣምበር ሃገራት ይረዳእና ኣለዋ ሰላማዊ ሰልፊ ጌርና ኣስሚዒናየና ናብ ሊብያ ትመጽእ ውሕስነት ክህልወካ እዩ ሓደ ዶ እዚ ምድንጋር እዚ ብዙሕ ዓመት ተፈቲኑ በዚ ምድንጋር እዚ ከዓ ህዝቢ ኤርትራ ጠፍእ እምበር ዝደሓነ የለን ዝሓውና ሕጂ ከም ዝሓውና ኣፍካ ሓዝ ብከምዚ ዝደሓነ ኤርትራዊ የለን ካብ ሕጂ ኣሜሪካ ርድእና ዓዲ እንግሊዝ ርድእና ገለዶ ምድንጋሪ ብከምዚ ዝደሓነ የለን ሃገራት ሰልችወን ኢሎም በቃ ቁሊሓ ይብላኻን እየን ከምዚ ኦፊስ ክንከይድና ከምዚ መራሕቲ ክንረኽቦም ኢና ገለገለ ኩሉ ተፈቲኑ እጂ ብሓቂ ኤርትራውያን ክንድሕን ንደሊ እንድሕር ኮይና ብሓቂ ኤርትራውያን ፍታሕ ንደሊ እንድሕር ኮይና እንታይ ኢና ክንገብር ዘለና ኤርትራውያን ካብ ሃገሮም ክወፁ ከምዘይብሎም ምጉስጓስ ኣብ ስደት ዘለና ናብ ሃገርና ክንምለስ እንደለና ስደት ጥዑም ኣይኮነን ስደት ወላ ሓንቲ ረብሓ የብሉን ረብሓ ስለ ዘይብሉ ኢና ኣብ ስደት ዝመፀና ፍትሕን ለውጥን ንብል ዘለና ረብሓ ስለ ዘይብሉ እንዲና ተመሊስና ተቃሊስና ነዚ ጉጅለ ክንኣልዮ ኢና ንብል ዘለና ብሳህራን ባሕርን ሊብያን ዝመፀ ክንደይ ዋጋ ከፊሉ ክንደይ ሽግር ዝሰገረ እኮ እዩ ዝኩሉ ኣብ ዲያስፖራ ዘሎ ደላይ ፍትሒ ስደት ገዲፈ ክምለሰ ተቃሊሰ ነዚ ጉጅለ ክጉሕፈ እየ ዝብል ዘሎ እንታይ ስለ ዝኾነ ካብ ስደት ዝርከብ ነገር ስለ ዘየሎ ስደት ርኢና ኩልና ስለዚ ዝሓውና ዘካይዶ ዘሎሲ መሊስካ ንስደት ዘተባብዕ እዩ ዝሓለፈ ግዜ ዝሓለፈ ዓመታት
ዝተፈተነ ዘረባን ሓሳብን ሒዚ እዩ ዝኸይድ ዘሎ በዚ ዘረባ እዚን በዚ ሓሳብ እዚን ከዓ ተታሊሉ መመሊሱ ናብ ስደትን ናብ ሊብያን ዝመጽእ ኤርትራዊ እምበር ብኸምዚ ደው ዝበለ ስደትን ሞትን መጭወይትን የለን ኣሎ ዝብል ሰብ እንተልዩ ሃይ ጭብጢ ሒዚ ይምጻእ ሕጂ እንታይ ኢና ክንገብር ዘለና ነዚ ሓውና ድዩ ከምኡ ካልኦት ድዮም ንስኹም ተደናገሩ ኢኹም ዘለኹም ግደፉ ብኸምዚ ትብልዎ ዘለኹም ክንደይ ዓመታት ተፈቲኑ እዩ ግን ዘድሓናዮ ህዝቢ የለን መመሊሱ ናብ ስደት መጽእ ኣሎ ረዳእ ክንረክብ ኢና ሰማዕ ክንረክብ ኢና እንዳበለሲ መመሊሱ ናብ ስደት ናብ ሊብያ ይመጽእ ኣሎ ኣብ ተግባር እኮ ወላ ሓንቲ ፍረ ይትረኽበሉና ኸ ዝዘረባ ከምዚ ብዘረባ ግን ሓደ መስተርሆት ወይ ቁርብ ሓገዝ ዘለዎ ይመስል ዝዘረባ ግን ኣብ ተግባር የብሉን ብዘረባ ግን ንሰባት የደናገር ኣብ ኢትዮጵያ ዘሎ ንዘረባ ይሰሚዑ ይደናገር ኦኬ ሰላማዊ ሰልፊ ገይሮም ካስጉርና ኸልዮም ካብ ሊብያ ካድሑና ኸልዮም ንኽድኒ ሊብያ ከምኡ እናበለት እያ ዘኹላ ዝኹሉ ኩናት ኣብ ሱዳን ከሎ ጠጢሒሳ ንሊብያ ትመጽእ ዘላ ሕጂ ዝኸምዚ ዓይነት ዘረባ እዚ ደው ይኽብል ዘለዎ እዚ ሓውና ንስኻ ንባዕልኻ ክትክሰስኻ ክበሃል ዘለዎ ደው ኣቡሎ ይክበሃል ዘለዎ ከም ኤርትራውያን እዚ ሓሳብ እዚ ረብሪምናሉ ተፈቲኑ ብዙሕ ዓመታት ብኸምዚ ዘድሓናዮ ህይወት ኤርትራውያን የለን መመልሲ ይጠፍእ ኣለ ህይወት ኤርትራዊ ብኸምዚ ታይና እንገብር ዘለና ሕጂ ደጋግማ ኣለኹ ታዘረባ ወላ ሰላማዊ ሰልፊ ክንወፅእ ንሕር ኮይናሲ ኤርትራውያን ስደት ደው ኣብልዎ ዝብል ሰላማዊ ሰልፊ ኢና ክንገብር ንደሊ እምበር ሃገራት ርድኣና እንዳበልናሲ ሰላማዊ ሰልፊ ኣይንገብርን ቅድሚ ሕጂ ኩሉ ግዜ ኢልናየና ኣይሰማዕናን ምክንያቱ ትፍታሕ ንሱ ስለ ዘይኮነ ፍታሕ ባዕልኻ ተምፅኦ ብክልተ ነገራት ወይ ኣብቲ ሃገር ዘሎ ስርዓት ተቐቢልካ ኣብ ኣኾፍ ትብል ኣለካ ወይ ኣብቲ ሃገር ኮንካ ተቓሊስካ ትጉሕፎ ትክእል ኣለካ ቀዳሞት ነዚ ኣጌርናዮ ዶ ኣይገበርናያን ዝኹሉ ሎም ደላይ ፍትሒ ጣዓስ እኮ እዩ ብኻ ኣብታ ውሽጢ ሃገር ከለና ብኸምዚ ዓይነት ተቓሊስና ነይርና እንተንኸውን ኩሉ ሰብ ኮሚፅ ሓስብሎም እዩ ዝኹሉ ደላይ ፍትሒ ሕጂ ንይምሰል ኣይንኽድ ኩልና ክንርስዕ ዘይብልና ግን ድለላ ኣብ ውሽጢ ስድራ ቤት ባዕላ እታ ስድራ ቤት ድለላ ትካይድ ኣላ ኣሎ ገለ ኣብነት ተዛሪበ እዞም ከምዚኦም ተሓጋገዝቲ ሰብኣዊ መሰላት ዶ ሓደ ዝመስሉ ኣነ ኣይኣምኖምኒ ምክንያቱ ኣብ ውሽጢ ስድራ ቤት ከማን ድለላ እንድሕር ዝሰምዕ ኣለየ ኮይነሲ ከመይ ገይረ ከምዚኦም ዓይነት ሰባት ክኣምኖም ኣይኣምኖምኒ በቃ ንረብሖኦም ነቲ ስደት ብሰላማዊ ሰልፍን ብገለን ከናውሕዎ ኩሉ ግዜ እናእወይ ክነብሩ ዝደልዩ ሰባት እዮም ኢለ ዝኣምን ኣነ ሕጂ ምክንያቱ ዝኸምዚስ ብዙሕ ዓመታት ተሰሪሕሉ እዩ ብኸምዚ ብዙሕ ዓመታት ሰሪሕካ ብኸምዚ ህይወት ምጥፋእ ደው ከተብል እንተዘይክኢልካ ብኸምዚ ሰላማዊ ሰልፍን ገለን ጌርካ ነቲ ስደት ነቲ ጥፍኣት ነቲ መጭወይት ደው ከተብሎ እንተዘይክኢልካ ረብሓ እንተዘይብልካ ውልቃዊ ረብሓታትካ እንተዘይብልካ በቃ ደውኻ ከተብሎ ዘለካ ውልቃዊ ረብሓታት ተልይካ ግን በቃ ንይምሰል ከምዚ ኢልካ ሰላማዊ ሰልፊ ንምፃእ ሰላማዊ ሰልፊ ንውፃእ ኣብ ከምዚ ሃገር ከምዚ ጌርና ኣለና ንከምዚ ሓለፍቲ ረኺብናዮም ኣለና ኩሉ ግዜ ይደጋገም እዩ ዝዘረባ እዚ ይደጋገም
بتكبارك هيوت مدفع دويلو بتكبارك ناب سدة ممسع دويلو كل دوا أيبلن لذي أين الدناقر كم إرتاويان كندحن ندل ندحر خوينا بلكع مالتي وسقيسنا نهزبنا أين نسمع زلنا ناب سدة ليبيان سهران بحر أي تمسع كاب سدرابي جميركا بحاجر درجة كم إرتاويان هيوت إرتاويان كندحن ندلان ندحر خوينا تاين هنقبل زلنا نزخوني إرتاوي ناب سدة ناب سهران بحرين ناب ليبيان أي تمسع زيات ريحة تكون زلوها قوسنا زيات ريحة تكون زلوها ولا سلامة وصل فوتينا كال أين حوصلها كال كله تفتيني بيتو كله استفتني موها هيوت إرتاويان زيد حنالو كل جزء عندنا دقمنا هنبر حقنات يبلون لذي أبز قداي زي سبتهكل يو كرادة زلوه زحونا هجيب بتهكل هيوت مدحن السرح سبك هو نخيليو بولقو أبز سبزي أفلوت إيه بلين عنه جن أب سدرابيت دللا حريه كايدالي نخم زيم سباتون أنا أأمنو مني قال أي نجر سلام وصل في جيركا زد حنكاية سبال لإرتراوي كل خنا بسخ حتتا بالسلام وصل في جيركاسي إرتراويان أب ليبيا زوجوي دوابيلكا بالسلام وصل في جيركاس سدد دوابيلكايو بالسلام وصل في جيركا أب سهران بحر مدفع دوابيلكايو زخون السب نزي أخ من لساخل على اللوو زغل عامتات بزعبا سدة ليبيان سلما وصل في تجيروسي انتايز مسألة وطلو جي عب حلف زخون لو تنحد زي رهيبكا انت هات قبز لكا قال من قد خال عقابات هات قير زلكا تحجي تريفات زلا انت حيال قوس نيتراويان ناب سدتن ناب سهران بحرن ليبيان كموصو كم زي بلوم حيال قوس بدرجة هزبن حقرن بدرجة سدرابيت كي ترفه فابزي أوز أي كالي زرباي فتح يركبني خالد فتح يركبني بالتقبار هيوت إرتراوان كدحن ندلن حرقينا إرتراويان تاين هنقبر زلنا سداتينا دوكونا بلو زلنا ناب سهران بحرن ليبيان ممسائنا دوكونا بلو زلنا كالي كاووز أي حاسوتي مدنقاري سلما وسلف نقبر نردعكم إنا هقرا سمعنا اللوا وزت النابلكا تسفاتري تسفا زرعي سبكيان تايقبر أب إثيوبيا دقل زلو ننتيرون ليبيا مصر تبزربات تسفا سمعكا أب تكبر ولا حنت نقر زي بلو مالتي هجي زحونا انتا يقبر زلوه وينتا يخبها زلوه نعا سلما وسلف نقبر هاقرات سمعنا اللوا حادي حق السرخي من الزبهال زيادة هزبنا زطفق زلو عدناقار حساب سلزوخوني دواب بلو زربازي كاب حج اي تسرح اللي يخبها زلو زحونا اي تسرح له كلتا نقر بحجي سب زخون إرتراوي نابتا لبيان سدتن كم زي بلو حنتي نسخ سرح الله تقول اللوا وطما وشت ليبيا زلو خاني
كم يبيلك خبط هاجرت خبط بوتا توصل ناب تشادي نابي سخاني بزكال قال نجار نخاله هاجرات رد أنا قال زي كونس كم إيرتراوان تطرني فيك بعلخا نقول دايكا بعلخا كنت كودون زي إلكا إيرتراو كم إيرتراو كوميونيتي فتيركا كوميونيتي غير كام مالتي طب وصاي يا خباد مخنا كل جزء تقصل مخنا كل جزء موت كل جزء مشويتي كل جزء نابساران بحر ممصا مطفاء بحر مطلاق اب ليبيا مشواي كقصلي بخمس عينات حساسبه بخمس عينات خايدا تفتيني 15 عام صيل قصلالو ولا حنت لوطي تراين يقصلالو سلام سلفون وصينا هاجرات كنسمعنا ردعت خندكبنا أجخم قبل بعض ولاكم حواتنا مصناكم ردعناكم هاجرات سمعنا الله سلام وسلف نقبر لنا دقا كم الكا تسبا تريم افريقيا دي إيرترا دي حدد زلق اني نزيئه يسمعه اوكي كم زي الكا حاجه سلاس تطافي اللي بيخيد لني تنجر كما اسل زخونت كويا تقصل زلا مالتي جزا من قد زيا كتقارص كتبتخ ندحر خوينا انتايا يرتراونا باغز كايتمصا ناب اغز كان دحر مصيخا سلماو سلف عين غبرلكا حد عين غبرلكا بسلماو سلفي ندحنا يرتراو سلازيله ناب صحران ليبيان بحرن ايتمصا زاغوس غواس زيا طرحيو كصطلا زلو حزب خم حزبي يرتراويان كم يرتراويان كينو بخمسة عينة حساب نزرعهم بخمسة حونا زكايدة زلو تفتيني كم استفتنا قلنا إيرتراويان فلطينا بخمقو هيوات إيرتراويان كم زيد حنا هاني كلنا إيرتراويان فلطينا جسلم انتاي بتخل جزيان نخدو من قد نمالالس لنا بتخل جزيان نمالالس لنا من قد سي زد حنايو إيرتراو انت زيلي سلمنتاي أو نمالالس لنا زحاونا هجسي ني 15 عام زخدنا بوحد صيلي ملالس الله سلاماو سلف نقبر كم زدو نزا هاجرا زي اندخيمني نزا مرحت زي اندخيمني تفتيني 15 عام تفتيني خمس دحان إيرتراولا بخمو دو زبل السدت الله جي ابتانا كل جزء طفات زمالالسو السبات بركي اخات فلطم زلكا نأمنت حنت انت يمشي له هذا حوا أفريقيا خوينو نحنتي حفتو أب أوروبا تنبر هذا حونا وصيو حنت حفتنا وصيو نابله يدلل الله خمس نبره نأمنت قليش الله كم بزحيو كم بزح انت اللي نخمزي معين السبات كي بخمي أخت عمنو من تطرطرو من حجي تايخو من زلوه زخونة اتاوسي تفتح أبعلو مقانا خأمن كغلالو بك أبعلخا بقوس دي تأكيب كهزبخا تحجز دي تأكيب كهزبخا كتردق دي تأكيب كهزبخا كتردق دي زخونة اتاوسي أبعلو ترحي كأمن زلو لومي زعل من رئة زلنا ني مسل هراي بلاخا جن كيدن كرد اخا خلا كيدن كدحنا خا خلا كلنا نمزنو حجي زي انا رئيتي قد يفلخو نكا تاينا هنقبر زلنا حجي ابز بتاكل كردعنا كلنا اذا حاونا زبلوسي المهجسي حق نوصي يتاون مسيلنا إرتوانسي فتينا إينا جن بتكبارسي أيدحنالون زفتنا يو قداي بسلامة وسلف
ገለን ዝፍተናዮ ጉዳይ ብተግባር ካ ለውጥ ዘይረኸብናሉ ጉዳይ ስለ ዝኾነሲ በቲ ኩሉ ግዜ ዝኸድናዮ መንገዲ ኣይንመላለስ ካልእ ፍታሕ ንፈትሽ ካልእ ዘርብሓናን ንፈትሽ ኣዊና ክንኣቱ ዘለና ኣብ ድሕሪ ኣትኻ እንታይ ክትገብር ዘለካ ኣብ ስደትን ኣብ ልብያን ሞትን ጭውያን ከተድሕና እንድሕር ኮንካ እንታይ ናብታ ሞትን ጭውያን ዝግበረላ ቦታ ናብኣ ምምፃእኻ ደው ከተብላ ዘለካ ናብኣ ምምፃእኻ ደው ከተብላ ዘለካ ኣብ ልብያ ሰብ ይቕተል ሰብ ይጭዌ ሰብ ይዕመፅ እንተልዩ ዓመፅ ዘው ይበል ኢልካ ደው ኣይተብሎናኻ እንታይ ክትገብር ዘለካ ኣብ ልብያ መጭወይትን ዓመፅን ምቕታልን ስለ ዘሎ ናብታ ቦታ ኣይትኺድ ኢልካ ምስ ኣስማዕካዮ ሰብ ሕዘይ ከይዱ ክዕመፅ ኣይክእልኒ ክቕተል ኣይክእልኒ እቲ ነገራት ብትኽክል ተረዲእና ብትኽክል ክንሰርሓሉ ክንክእል ኣለና ንይምሰል 15 ዓመት ዘረብረበና ሰላማዊ ሰልፊ ንግበር ሓደ ዶ ንይምሰል ዝግበር ዘረባ ኣይንድከመሉ ትርጉም የብሉን ንለውጥ ዘይብሉ ሰላማዊ ሰልፊ ገለገለ ትርጉም የብሉን ንይምሰልሲ ኩሉ ግዜ ዝረብረብናሉ ዘረባ ኣይንድጎሞ ሰሰናይ